ہاں، کیا کرݨا بھائی؟ ہاں، مال دا گھاہ ہے کنا، اب تو بارش آ ڳئی، ہݨ گھاہ کٹھا کرݨا۔ وائے۔ اے سرینہہ ترٹی پئی؟ جی، سرینہہ۔ اچھا۔ اے بارش یار فائدہ ݙیسی رڑھیں کوں، لیکن گھاہ شاہ دی پریشانی ہے۔ ہݨ اے گھاہ دی اتنی پریشانی کائی، 10 ݙیہاڑے صرف لڳسن، باقی والا گھاہ رڑھیں دے تھی ویسن۔ ہاں۔ الحمدللہ بارش وی چنڳی ہے، رڑھیں کوں فائدہ تھیسی۔ حالی ذرا مشکل تھیسی سہی۔ کیݙے کرݨا بھلا؟ ہیں؟ اچھا، اتھاں سٹݨا۔ قابو کیتی آ صائم۔ ایݙے توں تھی آ صائم، ایݙے تھی آ، ہاں، توں اڳوں تے تاڑی آ، ہاں۔ ایویں، ایویں۔ ہݨ میں ایندے اتے چڑھ پواں۔ ہاں۔ تیکوں پالا کائنی لڳدا؟ کائنا۔ کیوں؟ ٹوپی نہیں وی پاتی، ݙیکھ جرسی نکی جئی پاتی ودی، جتی وی اے وی پاتی ودی۔ استاد خیر ہے؟ میں جرسی میلی کر آیا۔ میلی کر آئی؟ ہاں۔ کت نال میلی کیتی؟ چکڑ نال۔ چکڑ نال میلی نہ کرݨی ہئی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں دے کوئی وکھری ڳالھ۔ موسم بڑا سہانا ہے، فصلاں بڑیاں خوش ہن کیونکہ بارش آ ڳئی ہے۔ جیویں میں ݙسیا کہ بارش دی سخت ضرورت ہے، فصلیں کوں یوریا کھاد نہ ملݨ دی وجہ ہو پاݨی جیڑھا ہے بارش دا، اے تقریباً کھاد دا کم ݙیسی۔ بارش اتنی تھئی ہے کہ ریت پس ڳئی ہے، لیکن اتنی بارش نہیں تھئی، آکھ سڳدوں کہ جتنی چاہیدی ہئی۔ لیکن اے ہے کہ عجیب جیہاں موسم ہے، کہیں ویلے سجھ نکل آندے، کہیں ویلے لک ویندے۔ ہݨ میں ٻاہروں آیاں ویڈیو بݨاوݨ واسطے، تاں ولا رم جھم تھوڑی بہت ݙسیندا پیا کہ مال مویشی کوں جیڑھا ہے نا، گھاہ شاہ دے مسئلے ہن۔ تے ہݨ اے آئے ودے ہن، سڑک اے جیڑھی سولنگ پوائی سے نا، ایندی پیمائش کرݨ آلے۔ اے بھی سڑک جیڑھی سولنگ لڳی پئی ہے، ایندی پیمائش کیتی ہے نے کہ کتنی لڳی پئی ہے۔ میں او تاں نہیں ݙکھا سڳیا تہاکوں، تے بہرحال او پیمائش کر کے لڳے ڳن۔ اے سولنگ ہئی، ایویں بھلا ایݙے وی تھوڑی جئی ڳئی پئی ہے، تے ایݙے وی ہے میݙے گھر تک۔ ݙسیندے پئے ہن کہ 641 فٹ لڳی پئی ہے۔ تساں کمنٹ دے وچ ݙسیسو تہاݙے علاقے دے وچ بارش دی کیا صورتحال ہے۔ جیڑھے ویلے اساں گزر بسر دے یا زندگی کوں آسان بݨاوݨ آلے حکومتی اقدامات ݙیہدوں تاں واقعی خوشی تھیندی ہے۔ اے ہݨ لغاری گروپ ہے، چیئرمین سردار قمر خامداݨی ہے، اوندی مہربانی ہے کہ اوندی چیئرمینی آن مکی ہے۔ ساݙی سولنگ دے تھوڑا جیہاں ٹکڑا لڳ ڳئے تے تقریباً ادھی بچدی ہے۔ اللہ کریسی ساݙا گروپ جیڑھا ہے او ساکوں ایندی تکمیل کر ݙیسی۔ اوندا فائدہ اے تھیسی کہ اساں بارش مینہ اچ سڑک تک پہنچ سڳسوں، اپݨا سفر کر سڳسوں۔ میں جیویں تہاکوں ݙسیا پہلے میݙا رستہ اوں پاسوں ہوندا ہا۔ میں بڑی کوشش کیتی ہے کہ رستہ بݨ ونڄے۔ تھیندا اے ہا کہ جیڑھے ویلے جھڑ مینہ تھیوے ہا، اساں موٹر سائیکل چھک کراہیں تے ہمسائے دے گھر کھڑا آندے ہاسے کہ بھئی مینہ جو وس پووے، ساݙا رستہ تاں خیر نال چار ݙیہاڑے تھیندا نہ ہا۔ اے او جیڑھا ہمسائے دا گھر ہے اتھاں، اتھیں کھڑا آندے ہاسے۔ پچھے ونڄݨا پووے ہا کݙاہیں، مطلب ٻالیں کوں سکول پہنچاوݨے یا کہیں ساݙے گھر دے بندے ڈیوٹی تے ونڄݨے تاں او آ ونڄ سڳدا ہا، نہ تاں موٹر سائیکل جیڑھا او نہ آ سڳدا ہا۔ ہݨ اے سولنگ پو ڳئی ہے گھر دے دروازے تک۔ اساں ہݨ مینہ بے شک اللہ معاف کرے کوئی ایمرجنسی ہوندی ہے، نکلݨا جو پووے وسدے مینہ اچ اساں آ ونڄ سڳدوں۔ تے خوبصورت ویو کتنی لڳدے، مطلب رستے تہاݙے دا۔ چکڑ چل ہووے، ڈھاہݨ خطرہ۔ اے جیویں تہاکوں ݙسیندا پیاں، مکان ہن، انہیں کوں بݨاوݨے، چھت تک ڳئے کھڑن۔ اے ہک ساݙا مستری ہا، اونکوں ہݨ ٻیا کشن میاں دا ادھ دے وچ کم چھوڑ کراہیں ڳئے پیا۔ چلو، ولا ول ہوسی۔ لیکن ہݨ اے ہے کہ سردیاں دے وچ ݙینہہ بالکل چھوٹے ہن۔ کم شروع کرو، کم ختم تھیا ویندے، ݙینہہ ختم تھیا ویندے۔ تے تھوڑا جیہاں ہی تساں یعنی کہ کم کر سڳدو۔ باقی کم جیڑھا ہے او زیادہ بہتر انداز وچ نہیں کیتا ونڄ سڳدا، لہذا اینکوں سٹاپ کر ݙتے سے فی الحال۔ فروری دے اختتام تے ولا شروع کریسوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تے میں آکھݨ اے چاہندم کہ بارش دے ݙینہیں دے وچ نا، سردی ہوندی ہے، ہوا ہوندی ہے، اپݨا خیال رکھیا کرو، اپݨے ٻالیں ٻچیں دا خیال رکھیا کرو۔ چھوٹے ٻال جیڑھے ہن، اے ٻہوں کم، مطلب، احتیاط کریندن، لہذا تساں ماء پیو کوں سوچݨا چاہیدا ہے، ݙیکھݨا چاہیدا ہے اور انہیں دا خیال رکھݨا چاہیدا ہے تاکہ اچھے کپڑے پاون، ڈھانپے ہوئے ہوون تے او محفوظ رہن۔ تے بارش تھیندی ہوندی ہے چوکھی۔ اڄ دی ویڈیو اتھیں مکیندوں۔ تساں اگر ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے اینکوں سبسکرائب کر گھنو۔ ویڈیو پسند آندیاں ہوون تے اینکوں لائک کیتا کرو۔ ویڈیو ݙٹھیں کرو۔ ویوز جیڑھے ہن، رسپانس تہاݙے طرفوں بالکل گھٹ تھی ڳئے، جیڑھی کہ پریشان کن صورت حال ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ اللہ حافظ۔